خضدار میں زرعی میلے کے حوالے سے نمائشی پروگرام منعقد کیا گیا۔ پروگرام کا باقاعدہ افتتاح اسسٹنٹ کمشنر حفیظ اللہ کاکڑ نے کیا، جس میں مختلف اشیاء کے اسٹال لگائے گئے تھے، جس میں زرعی اجزاء کے علاوہ کشیدہ کاری، دیسی گھی، مال مویشی اور ثقافتی قالین وغیرہ بھی نمائش کا حصہ رہیں۔ آئیے اس حوالے سے سنتے ہیں لوگوں کے تاثرات۔ اینو شاہی باغ ٹی انت مننگ ٹی ءِ، او گڑاس ہنو بندغ ارے کہ اودے ہر گڑا نا معلومات ارے، گڑاسے معلومات بھی اف ننا نوجوان آتے کہ داڑے زراعت نا بارٹ بھی کسے معلوم افک کہ درخت نا بارٹ، دانا نا بارٹ۔ نن کوشش کینہ کہ خضدار نا عوام ءِ ہر گڑا نا آگاہی مرے۔ ہرا کہ دا نن تو دیسی انتے سی ءِ، خرود ءِ اور نن تو دا لسی ءِ، دا نن تو دا ٹائما موجود ءُ داڑے۔ نن دافتا ہچ ءِ تپنہ، ہچ تتونہ، دافتا انت جوڑ مریک۔ ننا بلوچی ثقافت نا اسہ دا گڑاس نن تو۔ نن دادے ہندا پانہ کہ دا نن تینا مارکیٹ ٹی سر کین، ایڑے مختلف اودے مطلب گڑاتے انت کین، جوڑ کرفین۔ اور دا ہرا کہ ننا خاص ءِ جی، دادے نن داسہ سمجھنہ کہ دادان انت جوڑ مروئی ءِ۔ اولا نن تتونہ، دادے او بوپس گنڈانہ، چاہے ہندنو گڑاسے ٹی شاغانہ۔ داسہ نن چانہ کہ دانا طریقہ دادے، دادے انت جوڑ کروئی ءِ، غالین جوڑ کروئی ءِ تہ۔ اینو اولیکو دے کنا اسٹال لگانے، ای بھاز خوش مسنٹ کہ داکان مستی بھی کنا ہندن اسٹال دا انت مرے، کنے بھاز بھاز خوشی بننگ ٹی ءِ۔ دانگر دا اینو نا کہ دا ہرا پروگرام نا داڑے بنا مسنے یا دا پروگرام داڑے ترتیب تننگانے، دا بنیادی طور پر اگر نی ہُرس تو ہندن سمجھ کہ زراعت انڈسٹری تو لنک کننگ نا اسہ بھاز بہترین و ابتدا سے۔ نن سمجھنہ کہ اے وخت اسکان نن تینا زراعت اور لائیو اسٹاک ءِ انڈسٹری تو لنک کتنن یا اونا کہ ارے پوسٹ ہارویسٹنگ یا ویلیو ایڈیشن متنے اونا پروڈکٹ آتا، تو او پروڈکٹ آک کہ ارے ننے آن ضائع مرسا ہننگ ٹی ءُ۔ اور اوٹی کہ ارے ننا زمیندار ہم نقصان ٹی ہننگ ٹی ءِ اور ننا کہ ارے ہرا کاروباری حضرات ءُ او ہم دادے ٹی کہ ارے نقصانات نا ازالہ مننگ ٹی افک دانا، ٹھیک ہے نا؟ تو نن سمجھنہ کہ دا وخت آ کہ ارے دا پروگرام اسہ ہندنو اسہ بنیاد اس تخانے کہ ہرا ننا زمیندار نا اعتماد ءِ بحال کیک کہ ہرا زمینداری آن مچٹ سائیڈ مننگ ٹی اسکہ اور اونا اخراجات آک اور اوکان پدا اونا مارکیٹنگ نا زیہا او بھاز پریشان اسکہ۔ لہٰذا داسہ کہ ارے دا قسم نا پروگرام آتا منعقد کننگ اور دافتے ٹی کہ ارے زمیندار نا اسہ اعتماد اس بحال مس کہ کنا پیداوار ءِ اسہ عزت اس ارے اور اودے کہ ارے اہمیت اس ارے۔ میں بحیثیت زمیندار چیئرمین ڈسٹرکٹ خضدار، یہاں پہ جو ہمارے زمیندار آئے ہیں اور ہمارے کسان بہنیں آئے ہیں، یقیناً یہ پروگرام کو دیکھ کے ہمیں خوشی ہوئی ہے اور ہمارے ایسے پیچیدہ زراعت کے حوالے سے ایسے کچھ مسائل ہیں، کچھ ایسے پروڈکٹس ہیں جو ان کو کوئی بھی بندہ اس کو نہ دیکھا ہے، نہ دیکھ سکے ہیں۔ آج کے پروگرام کے حوالے سے یہاں پہ دائیں بائیں جس طرح اسٹال لگے ہوئے ہیں اور ہمارے لیڈیز خصوصاً اس میں زیادہ دلچسپی لی ہوئی ہے اور ہمارے زمیندار اور کسان بھائی زیادہ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔